السلام علیکم، مارکہ فورٹ منرو تے ٻدھو تے فورٹ منرو کافی تعداد دے وچ رش ہے۔ روڈ جتنا وی ہے ایں ٹائم جام تھی چکن اور عوام وی ٻہوں پریشان ہے۔ ٹریفک دا کافی رش ہے، جتنا ونڄو روڈ جام ہے۔ میں تہاکوں بیک کیمرے دے نال وی ویڈیو ݙکھیندا اور شیئر کرنا۔ کافی تعداد دے وچ ݙیہدے پئے ہو رش ہے۔ اچھا۔ میں بھریندا ہاں، مسک سرور جا خراب ہی۔ خیر مہر سر، بڑا تکڑا ہے رے۔ جی، اڄ جیڑھا موسم بݨیا ودے نا فورٹ منرو دا، توبہ توبہ زاریاں ہوسن، بادلیں اکھیں سواریاں ہوسن گودا۔ بالکل، بالکل۔ ایسا موسم خوبصورت بݨیا کھڑے اور رش وی ہے، لوگ وی آندے پئن، چساں چیندے پئن۔ جیڑھے لوگ نہیں آئے، او وی پچھتیسن۔ پچھتیسن، بالکل۔ صحیح، توں حال کیویں انجوائے کریندے؟ ٻہوں انجوائے کریندے پیوں، ٻہوں موسم ٹھڈا ہے، بالکل ایویں سردی بالکل لڳدی پئی ہے۔ اچھا، رات کتنا سردی ہے؟ رات ٻہوں سردی ہے، بڑے زور دی۔ کمرے دے وچ ہی؟ کمرے دے وچ وی ولا وی اساں کمبل پا کے ستوں۔ ہاں، موسم گودا وی آئی پی ہے۔ ہݨ تھیا ایویں شام the time ودے تہاکوں اڳلے منظر ݙکھلیندا، خوبصورت منظر ݙکھلیندا۔ کا اے کھڑے سے تے گھڑی والے چوک تے، سابقہ جیڑھا کلمہ چوک ہوندا، ہݨ اتھاں گھڑی لا ݙتی نے، او وی ٻلدی ہے، اتھاں وی رش ہے۔ تے ایݙو ولا جھمر لڳی پئی ہے، تہاکوں جھمر دا پڑ وی ݙکھیندا۔ کافی تعداد دے وچ رش ہے، جیویں تہاکوں میں موسم دا ݙسیے، موسم وی اتھاں آخری۔ آؤ سر، تو رہی بݨ ویندے، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہو؟ بالکل ٹھیک۔ ویڈیو یار۔ کیندے نے؟ ٹک ٹاک۔ ایندی؟ ہاں۔ مارکہ واہ، خدا دے رنگ ݙیکھو، 8، 10 کلومیٹر تلے، 15 کلومیٹر گرمی، تتی بھا ہوا، اور ایݙے 10، 15 کلومیٹر ٹھڈی ٹھار ہوا، موسم وی آئی پی، روزانہ بادل، بارش دا سین بݨ ویندے، بہترین ماحول بݨ ویندے۔ اللہ دی قدرت دے کرشمے ہن۔ ایندے نال وی ٻئے پہاڑ ہن ٹچ، لیکن او ٹھڈے کائنی، گرم ہن۔ تو ایں ویڈیو دا کریندے پئے سے اتھائیں اینڈ۔ ہݨ مغرب تھی ڳئی ہے، ول کل والا جیڑھا ماحول ہے، کل دا جیڑھا یعنی کہ تریجھا عید دا ݙینہہ ہوسی نا، او تہاݙے نال شیئر کریسوں۔ تے اللہ پاک تساں سارے دوستاں کوں سلامت رکھے۔ ویڈیو ساݙی چنڳی لڳے تاں ساݙے یوٹیوب چینل کوں ٹکا کے سبسکرائب کریسو اور نال کمنٹ وی کریسو تے محبتاں ونڈیسو اور اڳلی ویڈیو دا انتظار کریسو۔ شکریہ۔